ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ ንሪኦ ሚስጢር ናይ ኣብርሃም እምነት እዩ። እግዚኣብሔር ይመስገን። ሮሜ 4 ምዕራፍ ካብ 18 ሳብ 20 ቅድሚ እዚኣ ምጥቃሰይ ግና ብዙሕ ግዜ ሰባት ኣብርሃም ዓርኪ እግዚኣብሔር ስለተባህለ ፈተዋ ኣምላኽ ስለተባህለ ከመይ ገይሩ ዓበይቲ ነገራት ገይሩ ኢሎም ከመይ ብእምነት ወዲእዎ ኢሎም ተስፋ ምቁራፁን ጭንቀቱን ዘሊሎም ነቲ ዓበይቲ ነገራት ምርኣይ ጥራይ ብብዙሕ ነገር ክትርጉሞ ናይ ኣብርሃም እምነት ክንሪኦ ንኽእል ኢና ዝብልዎ ነገር ኣሎ። ኣብርሃም ግን እንታይ ኮይኑ ተዓዊቱ ዓርኪ እግዚኣብሔር ፈታዊ እግዚኣብሔር ተባሂሉ ነተባህለሉ ተስፋ ብኸመይ ረኺቡ ራእዩ? ሮሜ 4 ምዕራፍ ካብ 18 ሳብ 20 ትምልሰልና እንታይ እያ ትምልሳ? ኣብርሃም ነቲ እግዚኣብሔር ዝሃቦ ተስፋ እሙን ገይሩ ስለዝቆፀሮ ትብል ቃላት ናይ እንግሊሽ ኣብቲ ኣምላኽ ዝሃቦ ተስፋስ ፎካስ ገይሩ ፀቒጡ ርእዩ ኣማዕዲ ንዕኡ ጥራይ ሒዝዎ ነይሩ። ስለዚ እዩ ተፈፂሙሉ ኢሉ ራእዩ። ምስማዕን ፅን ምባልን ንበኝ እዩ ኩሉ ሰምዐት ካሊእ ካብ ዓለም ነቲ ኣምላኽ ተዛረቦ ብዛዕባኻ ጥራይ ፅን በሎ ጥራይ ነዚኣ ምሳሌ 4 ፍቅድ ካብ 20 ክሳብ 22 ወደየ ርእስኻ ድንን ኣእዛንካ ድኖ ሞ ቃላተይ ስማዕ ፅን በሎ ፅን ምስማዕ ጀነራል ነውለጅ እዩ ሓበሬታ ምእካብ እዩ። ፅን ምባል ግን ፍረ ነገሩ መሓዝ እዩ ወይ ምርኣይ ንኩሉ ሰብ ትሪኦ ትኽእል ኢኻ። ምዕዛብ ግን ኣተኪርካ ምርኣይ ግን ነትደለኻዮ ነገር እዩ። ኣብዛ ዓለም ብእምነት ተዓዊትኩም ከይትወፁ ንገብርኹም 12 ድምፂኦም ዘለዉ ሰይጣናዊ ኣጋንንታዊ ሰባዊ ባህላዊ ኣእምራዊ ኣማኒ ዘይኣመን መዓድ ድምፂ እዩ ብዛዕባ ሓንቲ ነገር ዝኣመንኩም ናብ ሂወትኩም ድመፅእ። ናይ ኣብርሃም እምነት ግን ናብቲ ኣምላኽ ዝበለሉ ያ ነራ ሕጂ ከምዝግበሩ ሕማም ደየ ጥቃዓኩም ኣሎ እወ ተፈዊስኩም ድብል ቃል ቀዳማይ ጴጥሮስ 2:24-53 ኣብ ኣስ ፎካስ ግበሩ ንዓ ኣስ ረእይዋ ኣንብብዋ ኣሰላስልዋ ኣኳማስዕዋ ተዛረብዋ እስኪ ዩቲብ እስኪ ፌስቡክ እስኪ ብዛዕባ ሕማም እንታይ ይብሉ እስኪ ደኳትር ብምሉእ እዚ ነቲ ዝረኣየኩም ተገልፀልኩም ቃል ከይተኣምንዎ ገብረኩም። ኣብርሃም ለና ፀቂጡ ትተባህለሉ ክትወልድ ኢኻ ዝብል እዚ እንታይ ገይርዎ ናበይ ኣምፅኦ መሲልኩም ምምህማን ማህፀን ሳራ እንዳረኣየ ኢልካ ናብቲ ቃል ካብ ምርኣይ ተረኣረስ ሳራ ማህፀን ኣይወልድ እንተበሎስ ግደፍዎስ ኢልዎም ዕድመ ስኻ ሓሊፍካ እንዲኻ ግደፍዎሶም ሳራ ካ መኻንያ ግደፍዎሱ ናብቲ ቃል ጥራይ ፎካስ ገይሩ። ሎም መዓልቲ እዚኣ ሕቶ ይኸሓተኩም ዝሓቶ ሓተኩም ብድኽነት ብስእነት ተሓልፉ ዘለኹም ሰባት ገላትያ 3:13 መርገም ኮይኑ ባሪኽ እኒኡ ፅቐጡ ኣብዚ ደውበሉ ኣሰላስልዎ ንዕኡ ኣኮ ማስዕዎ ንዕኡ ተዛርብዎ ንዑ ስጋስጋዕ ዝለብስ ነገር ፈቐዶ ፌስቡክ ፈቐዶ ዩቲብ ዶክተር እንታይ ብል ሕክምና እንታይ ብል ሰባት እንታይ ብሉ እዚ ብምሉእ እዚ እምነትኩም ክቕዖ እዩ። ሎም ምሸት ናይ ኣብርሃም ሚስጢር ነግረኩም ፎካስ ይገይሩ ለካ በቃ ኩሉ ፀገማት እንዳረኣየ ኣኺልካ ብሎ ሰይጣን ኣኺልካ ሰባት ኣኺልካ ርእሱ ኣኺልካ ሳራ ፎካስ ኣብቲ ቓል ኣብቲ ዛዕብዛዓብኡ ተዘርበ ብዛዕባኹም ተዘርበ ቀረእይዎ ኣንብብዎ ነፍሱ ወከፍ ናይ ህወት ኤርያ ማለት ንዕኡ ኮፍልኩ እንታይ ማለት እዩ እዚ ኣሰላስልዎ ኣኳማስዕዎ ኣውጅዎ ስጋ ክለብስ እዩ እስከ ኣነ ዝእውጆ በሉ ብኢየሱስም ካብ ሎም መዓልቲ ተኣምላኽ ዝበለለይ ፎካስ ገብር ኣለኹ ናተይ ከዓ እዩ ብስም የሱስ ክርስቶስ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ ይደሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ
هيمانوت علني إذا حزية دلوا خو أمنتن هيمانوتن جن أبكر ما أملا حصلك أهوبن أيكلني هالو أتون أبتفع لي بيت أمنت هيمانوت دلوا سبات أيكلني ناتو ونجيل يوحنا سلسام عرف كاب حدا صع شو دشته نهاية هيمانوت مراحي نهاية صح كورس ممهر نبيوس مثلا إلو يس كورسوس كام ماين كام منفس تري توليد كا بزح سكاد الله خا من قصة سماك تأتو أي تخلني خا كتري أي تخلك تأتو أي تخلني سام بدو كلا إنت فيه تبوق أنت جبركو تبل سبات تبوق أنت جبركو نبل سبات تبوق صنع تجباري أو كنا أملاك قبل أوه نه أملاك صدق هو بالناجن أي كلني جبرها ورد أسرع ركاب حد خص أربعة حد كرنيولو شموس جبار صنع نيري لما سحقوس ندخاتي مزوت نيري لو أملاك تجبر النجار تقبلوه من قص سماك توصل زيك الجن وانجيل كنجر كاب يترس بعد أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل له كدسان ثالثاي نتوي ابسلطان سلازلنا ابناي بيت تمرت خوونا ابسراح خوونا ابسراح علم خوون خل اب حيمانه توسلطان خوون خل ابسلطان مهلاونا نتاني املاح صدق ايهوبنا منغست املاح ايتونا ازد بالكم غبره حوارات 10 بركه في حدث 4 او قرنيلوس باسلطان نيرو يزبلكم جن منغست املاح كابتني املاح صدق قبلك ايت خال روماو سباي كاماتو شامن عرف فسد شيخ قالكم تروماو سباي نيستدي قبولنا سماي كاتي قال رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هابت دقتو هابتن جنزب انتريت النواتن أتمنى نوابرا خور واستوات قبر خيل خون أب زحت صار هوت من قصة سماك أتوه كان يعمل خسر كهوبا كجنا كدني ماركوس عسرع عرف رأيه خب حموش جميركم تعب كم سبعين كل دخات الشيء كاس عبد نسولو عند حزن خدي يزلك يسوس دحرج تزار برأيه أب هابتم زو كلو جنزب زلوهم هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سباي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حمشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا وديق الناس كيتونا خلي منغست ماي نبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حمشاي معرف شاد شام معرف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللو وانجيل يوحنس 3:36 ودي زي بولغن قطع املاح قبل علي نبر نبر هيوات كتو ايري ان وانجيل يوحنس 5:24-25 قال يسمع بت لا اخن زامن نايزل عالم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن زامن نايزل عالم هيوات اللات دحرت زربا زربا غويتا يسكرسوس اتي ود املاح سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنا 3 ك 10 15 7 10 شعته بود زي امنه حج تفريد ولو حدا معلت يكون ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افر زي انا صافوص سلازي قدوس انتي نبلالنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ن املاح عين صدق دا خمي غير نقبلها نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادق انا دبهالو خدا صبو موزوم دصرقو سنايز غبرخ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو نايسب صدقي انتي لو اغزابير ابز مدرست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كيلني او كبيديو كبيديو حنتقالكم بالكم ايوب عسران حمشتان ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الرئي ايوب عسران حمشن كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمل قدام املاك تصدق ولد سبيت خمل نصف خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدام يقا ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقند راي اخوانا قدوم صحت ايكونن انت اغزابير حطيات نمرعي صرياتين اينا يسب كوينا اينا يسناي تغيرنا اي تخلني خمنغست املاك تاتو امونتاي داني املاح صدق قطراي دتوكا تاني املاح صدق خدا خمي كنقبلها زي ادولكم
يسوس وانجيل يوحنس 10:46 يقول انا من قدي حقي هوتي زي باي كاتوا دخل سبي بزي نغركم بمولو كاتوا دخل سبي لن تمجد اني نعنا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي نغبر نصعر منجس السماي كتاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلهم اي كاني لو ناباي نوع مجمر انا اعرفكم سلازي غبر حوارات 4:12 بؤؤو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كزبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا اب دغ سماي ناي ابو صدق لكادي إذا أبو صدق خاني من يوان ودوه ونا مدري نستقبل لك كذب بلها بالليل لما أنا يسوس قبله خلية سرحي فتصن قبرني نتيلك لك يسوس سليك كم زموت كان كم تسأل كان كم تسأل كم ويتك كم تسأك بلبي أمنك بقفك أمسكر اللهم تحريلك شعو نشعو تاني أبو صدقي نبلب خاخت متسيع سماينات كخون أبينا أبو تحليهم إذا الزوزارة ودالله بملؤه ناي ولا حد بيتأمن توكي لكونا ناي تمسحف حقي إذا أنا تصليو دلوه تصليو تصليو زام عادي تحلفكم بليس كذكروا بحما عيدلني زام عادي أخ ذكروا هي ودرخوكم لا معال تخوين أخ ذكر الدليا كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخ سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي أمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هوتكا كم ذهب كاني حج لبي هبك اللخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أبتولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيلو نيرو أبلو كاس حد 73 ترينا 74 تنكس 75 بقدس النام بصدقن بخلو علتنا أبتدميو كابيت سألاتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موغا تدالو كابت بوزوح غالة شو عتفلات عطات لهم مشهد كزاربي قطري حادي نكريستيانات موغا أبهيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام لاخ مسردقن نفرحات نايقزار أسمال سألوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كابتريو تداغاقامي وي كابت سمعو وي أب حلو تاريخ كازوارد كأنه كانو صواتو دكتن أب قمتي أتو نخدميت كي تخييد ما أسرت دقبر فلاتايو كاب سيطان زب دالو واتمت ناي فرحات قن هزب أملاق نتازو واتقول ما قدي ألو ما تحاق الزارب كلو كدام يوهانس 14 شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناس سقاي زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات أوتيات بارو مالت فتسمتن ملئتن املاح فقرة ردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زا عمنين زردان سبقن ناي فرحات منفس القسو كم فقاد املاح نقدميتن ناخده يزاربن يقبرن يسرحن يقلقلن بر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منقس سيطان زلقا فلاسا كونان يزبلو وي كلنا أما تحقق قدوس كلا قرنت أصلا تشدشته مسيس أقل قلوز نبرة أقل قلوز تنحققات بملأن كلنا خمس نبرة يوز الزارب وإن ما تأقل قلوز تنا كلنا أقل قلوز تلوالله ما تحقق زارب كله كلنا كترجمه كله فردي مالت كينو بستزارب كايو جيجا بزحاسب كايو جيجا بزقبر كايو جيجا ويد خامن ودكتن الناتس إيه داي سبات أفتخاري خونة هذا هذا جزء سبات ما معرن لكمو ويد ما نجزار سخ أمرها تومنت دا جبرة ذا سائكا هوين يخوننا كايو متحك زار كله رمشو منت حدن كلتن التوم أكريستوس يزلو كلنا يبلو مكان مبالو هوار أبولوس أب رمشو عت إسنا أربعة إسنا حمشن حق أملا تزاز أملا فقد أملا كجبر زي مخالو تداجا جامي موداقو وي أنا مقدر سب أنت إيه جبر إلو كم تساقيد حرم رأي أب رمشو منت حدن من فسق نسمت خمزيلو نتوم هيوتوم أكريستوس تصورت
ኩነኔ የብሎምን ኢልዎ ምክንያቱ ክርስቶስ ኢየሱስ አመስቀል ናዓይ ናዓኻትኩም ክብል ሐንሳ በአቡ ስለተኾነነ ሮሜ 8 ቃል 1 ስጋ 3 አመስቀል ካብለና መጽሐፍ ቅዱስ በመስቀል ስጉ ህሊፉ በመሃብ ሀ ናሓጢያት ባዕሉ ኮንኒን ወዩ ክርስቶስ አብ ቅድማ አምላክ ስለዝራኤልካ ክርኤልካ ኩሉናትካ መስቲያ ወይ እግዚአብሔር አምላክ ናዓኻ ዘይኮነ ቀዲሙ ሽምካ ሽምካ ጽዋዕኾኖ ክርስቶስ ስለዝራኤይ ኣይትኹነኒኻ ሒዝካዮ ዘለኻ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ ዩ ናትካ ህይወት ምክንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒኻ ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነኔ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስ ኣንፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከምዝ በሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰኢለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ድሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዐዮ ተኢሉ ረሲዕዎ ጥራይ ዘይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊ ኡ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቢኡ ኣይትኮነን ኣይትኮነኒ ካብ ዘለኹምሞ ተስኡ ሰላም ንኣኻትኩም እዩ ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 25 ኣገልግሎተይ ብርክት ዝበለ ኣጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽቲ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ ንምንታይ ተንኮል ሓሲብካ ንምንታይ ክፋእ ሓሲብካ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት ሓሙሽተ ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት እዩ ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርእ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ ብፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ ብፍፁም ናይ ኣምላኽ ትከውን ኣይትኽእልኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቕዮም ክነግረኩም ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእተወሉ ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ቶምፆ ደሊኻ ቶምፆ ኣይኮነን ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመፃካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅየ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ቶምፆ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ ግን እዮ እዋት ኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ ዓመፃ ፀራካ ስለዚ እግዚኣብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንፅድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረፆ ፅድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ሓሳብ መፂዎን ኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ዳ ክትገዝኣ ይግባኣካ እዩ ከመይ ገይራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣል ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእት ኣሎ ብስምስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኸምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክትስእ ከሎ 70% ሕማቕ ኢዳ ሓስብ ዝብሉኸም እዮም ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣት ኣይለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብ ኒአ ኖ ወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብሂወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እየ ተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ጌርካ ስዕሮ ተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕሮ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ መፅያ ኣላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግባኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካዮን ጌርካዮን እንተኾንካ ኸ ወእግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ምስ በልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዝዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን ዝያዳ ኩሉ ከዓ ኣብ መንጎ ሓሳብን ኣብ መንጎ ዕርድን ዘሎ ፍሉይ ከነላልዮ ግባእ መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 10 ምዕራፍ 4:5 ምስ ፍልጠት ኣምላኽ ዝፃረር ልዕል ዝበለ ሓይሉ ኩሉ ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢና እንታይ ዝተዓርደ ዕርዲ ነፍርሰሉ ኢና ይብል ኣሎ ሓደ ዕርዲ ኣሎ ሓደ ሓሳብ ኣሎ ዕርዲ ክስራሕ ከሎ ብሓደ እምኒ ይኮነን ብሓደ 2 3 4 እምኒ ተደራሪቡ ከም ስራሕ
حساب ناب عبد سرح له مجدي قدامي قال لا اي سالساي معلتي ان تدغاغم ان قوم اس اكيمس مصخا ارد خي تسرح غلو افرس سويخا كم غير كتفرس زبل بمعزاز كريستوس نفرس لي انايلو كريستوس تعزيزو ذهب كان بسرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو اذا ارد خاب هيوتكا تفرس يخد كريستيانا ربعي عينت فلاطات الله يسدو زي تبارك قالو مخنيات زي منغار زي مفلات وي بخال حساب كتمص بمغبار نابنت سبات بخلت مجدنا برخت ياتون توم قدامو عن السبات نبرخت زي اتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صمكو سلاز غلغلكو برخت يغباني زبلو اي اتونيوم لوقاس 10 تاع هم الشغب حدث 30 كتر رايو اب غزان يرندي نوي حمت اغلغله كان دي اي بارخ اندي زبل سب اي نيرو دلغليوم بام بعل لوقاس 10 شمنته انا خمس غون يدلو حقياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب صومني صومني صلي عشرك اي هبه دبل كان صدقي دبحال برخت وطينا نفطا جلجل سبات نويح بمجلغالوم نويح بمنبارم ابغويتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبايز دني سبات كاب برخت ترفو خوينوم توم كالوت كا سلازي صمكو سلازي صلخو نويح ابغويتا سلازي غبركو سلازي جلجلكو نا جلجلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي يلخو اي بارخ نيزول سبات يوم بتز غبركا يوسناي اي تبارخ بتزول كا ودقت اي تبارخ افيسون 1 3 قدامي بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخ دمت كريستوس بزبال اكل كريستوس تشكيمونا بيوت كدمت اقوم ساعه خاطرك بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت كدمت برخت يل جن عين صوم عين صلي غص املاح عيد لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغير غير نغير مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت ديكوينو بوز مصغله فليخو بحجز ما حذف تر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برخات كريستوس يسوع عبد خما ود قدنخو املكتنا دو املكتكم عمشاي سبات شيطان كاسر على كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 517 بني كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدوني عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمي دول عصب عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دلو مجدي كريستوس يبحال زلوو اب كريستوس كروخ بدل اخ كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان على الحجها الو دفر حكا منفس بعلو هوني ابا امرو حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابزعد تديت متن يركا ابتعد تديت نبر يركا اب سرح تديت اتون يركا ازي بزنس تديت جمرون يركا ازي بيت خسيان تديت خيد يركا اب سفرا تديت عين يركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزون يركا مسكستو زغبركا جيغاتات تعسا غب انت يتحبتي زبل ازن نام صق كساق كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو ندحدك غويلو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح عند حرد على حضركم كوينو كلايتيميتوس 1:4-19 املاح منفس تبعتن فقر الراس خامك زامبر منفس فرحات اي هابنان سلاز زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاط سب مستفله خرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قال اي كاب حلمي شيطان حلم طعم يتقملو سباتكم موتو ابو عدي حو حرتي ازمات كموت يركم كده يخلهم كطميو كاب سرح كتبارروا كچنقو كتباسو كغدو خل سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخي ز حسب لي سناي تلكم فريسو فريسو فريس اي ترى ادو زي ابيهر زعباكم ز حسب ابزي يدلو ابلي كلم املاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده كله كن حلم خبر بعتي بقس قداماي بلوم على تخت حسب زق وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدن كلتن
بلوم على تحصوز وعلك كلاي أب إيو شابنا مرف حليب ويو سيطان حلمي يسدد يو سالساي سيقا غازدل يو إيو واتكو ديهودا حدا شمون تنشعتن يحلي من نانا والرخورسو أما تيرا شاقه آماتي وسحاد مرف أب كلو أبزا فترة سالسا شعاتن جميركم أملاك حلمي يلقى ذوز كل حلمي آميني نوان مالي تايكونن كاب أملاقنا أملاقن بأملاقن زي كونه كتفولت بتعمي قليل نحادة نقر سلسة ربعتي تداقاقا من تحاليم كايو أمو بتغكل تذكرو تدا أخونك مسكال أملاق سانة تخوين تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزقاليو أبزقال دويلكا نقوو سحالم كايو مستساكا قطرخونا نقوو تزارب أملاق إذا حسب اللي سن نايبل تني أملاق خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالن نغرست أنا دوق أدمسل على إزمته. صلتك أيتم اللسان نمت هيدا أدون جيزبلي. لومي صلتكم زدون قيلو. يصلحكم من زخون دلهم نن بين زخانه. بليس سلست أنا قرسم عن الزيارة. الدامي أمينكم صلحكم وسيدان. أكبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن. من أتوه أنا زأمنكم متان كفرس. بق داني سلست عصر شو شه. مساعته وسيد رقم ساقد نقول شو أتش أي تحوك أتلوه. نتزأمنوه متان كملسوه. لازم دوبل أتتصل خيو، كلا أي، كلا أي، إخزي أبير أملاك كم فقار زخانة تقولوا تتصلين، سمع، كم فقار يتصل خيو شق برا، سالس هاي زيادة خلقن، أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تقولي خا، سلزف كركاي، متحاك زارو كله، الأزار ميتو، نجيرنا آه، يفكرنا برام ما دوم جي إزبل، عنده دوم جي كاسي يفكرك كله مالتي، هنات علي إوازي كون إخزي أبيرسي، كم بعال ساميل كار دانك سعبي إرشبع. علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سيدراهيل سأل إيوازة كونك زي أبيرسي إسرائيل إن جبت عند بحال كارتة أب علم دو كبلي أجزي أبير أملاك نيسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيو خلوا زرعها أملاهو أجوخاتكم أنت دونجيو مدري دجوز سباتين كابخهم كات ألوتكم دول لدو أنقى دونجيو شالو هيوت كازلوت ناب كرسوس أمنت عمیق تمرت مسحاف کردوس که ورنگ تمهارو تدلیو، بغلت مجدی تمرتی کت کتاتلو تخلو. ات قدمای، به مجدی ایمیل نب که ورن اینستری سکول @gmail.com نیم مهار دلیت کم مثل آکوم بدم زنت صحفون استدالوه تمرتی نب ایمیل کم میسد دادل کم. اتی کال عای به مجدی درگز که ورن اینستری .com @خوب به ممزجاب کت مهارو تخلو. نزبه لزا حابهتا اب سكرين زلو تليفونات دولونا استفلالي حاناتن اميقن فلتقتك على الاملاخ زحزت ورحاويت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توكوسونا سلام كميت أن يحكم كبرات تخطات المدبنا متحاب كلوسك زارب كله أو قبر هوارات عصر تشعته كيست فقد عسرة بفلاه كأفقد عصر تطريقهما كم زيلو نخل التعمد كالأملاخ ندا قد سأل خدبل أفقد عسرة وتجن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خديبي كدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعتوون تزرقحون أماني الأملاخ زاتو وانت زرقوحن قطر كتما هاجر برخة زي أبيري عسلا إمو سكهم زي نقبر قولو سي ربعة عصر شدشي إذن أبا خاتكم تنقري دبدا بي نابلو دوك إياه قلتكم كم زي نبب قبروو أبلو دوك إياه زينا بردك أبا خم كم تنبب قبروو إزميلو مقدسان سكهم زي قبروو أبيتو كتكاتا تولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سألحة مرتن بحجيخ أب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح اب تحت زلا اب يوتيوب اب بوست الحنش منكم اعطيكم يس اب تحت دولوك زي ابير سمسك سابسكرايب تبقى يحملك او اوه باقو اغا اخمت اكم كحبركم مالت اب قولنا دلنا دول نوتيفيكيشن متانك متاكم تا دول كاتفات اوه نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم